Dem baş guhdarên Hîvî FM yên hêja. Ez Xîtam Yûsif di xelekeka nû ji koşeya Diknoşiyan de li gel we me. Di xeleka îro de em ê hin zanyariyan li ser remza hîmaya mobayla bidine xuyakirin û bi taybet ku xelk gelek gazin dikin ku demna pasworda xwe ji bîr dikin yan hên bi cîhazê we dileyîzin û cîhaz tê girtin û nema divebê û em ê niha bizanin dema ev kêşe bi yekî re çêbê yê çawe werê çareserkirin. موبایل مرتين اكثر شيء مشكله وقفله شركات دينا طبعا سي شارجرات اللي بدي قفله دبي جهاز تو مجبوري انه تبيني تجيب ترى نافا بي دبيش تكا ايميلي خو بخدي ده اف ايميل دبي مسجل به شركه جوجل يعني دبي بالاصل ايميلي تم مسجل به يعني ايميلك حي الله تجبر خو بردي ده قبول ناكي تم مجبوري تشبكي دبيش تا جهاز ندزيه نجهازي باعتبار انه دينانا اف قفل قفله خصوصيه يعني جبي خصوصيتي الشخصي يعني قفله ديناسر هنا جيل جمع دينسر انه مثلا تشتكي عادي بس او خوش اواد جو حساباتي خوي بنوكي اواد صورتي خورا اواد يعني ايش قالك تشترى دينا بجا مجبور دبن الفيدري ام چه دكن ام فورمات دكن سوفت وير دكن جبوي مثلا ملفات وا اف ملفات هني مثلا هرن ملفات ده حتى بكار بن فكن يعني انه بملفات هرن حتى هام ما نقهنا مثلا تشتكي انه والله هي برنامجك ددو هنا بس ديسا مؤكدا يعني تظني شو ديسا مشكله شيء ديك الجهاز جبر ولا بجم مثلا سوفت وير كامل دنيا حتى مشكله حتى. يعني انت اول شيء حسابك اخوي جوجل تشيك جبوي مثلا صبا اف جهاز مسجل الجموع بس حسابك خصت وارلسي خو بكي جهد مثلا مباشره وي جهازه تبع بانه بي بي بيت غراضي خو درخي بيت شيء بس طبعا حميل فيدري كس في موضوع حمشكل انه دبيني انه خلاص صورتك قرتيها بقفلا خدني سروي صورتي جبر ولا انه مثلا تكو هداني نادي ده بس شيء دبي يعني بفي تشيكي شغلي حمود هدا قنا ويش حساب جوجل تشيكي دين جهاز اخو كانجي هاتا قرتن وفك مشكله. Guhdarên hêja em gihan li dawiya xeleka xwe û em bi hêvî ne ku em hemî pirsê yên dikevê ramana hewe de serkêşeyê teknolojî didine xuyakirin.